سلامتی مہرواناں، ہر کجا ئے وش و وشدل بات ئے۔ مہرواناں، مرچی گپ جنیں بالی ووڈ فلم، ڈائریکٹر ایان مکرجی ءِ ڈائریکشن ءَ بنتگیں فلم برہماسترا ءِ سرا۔ برہماسترا سکیں مزنیں فلم ءِ، ایشی بابت ءَ شما ایش ہم کتہ یقیناً و بازیں مردماں چارتگ ہم۔ من کہ دوشی برہماسترا فلم چارتگ ات تو ایشی سرا گپ جنیں۔ سجنش پیش گپ جنیں برہماسترا فلم ءِ اسٹار کاسٹنگ ءِ سرا کہ آئی کاسٹنگ ءِ تہا مونی روئے، رنویر کپور، ناگا چیتنیا، شاہ رخ خان اور امیتابھ بچن آئی تہا ہواراں و عالیہ بٹ۔ سنگتاں، فلم برہماسترا ایان مکرجی ڈائریکشن ءَ بنتا۔ سجنش پیش ڈائریکٹر ایان مکرجی سرا گپ جنیں۔ ڈائریکٹر ایان مکرجی سکیں شوقیں ڈائریکٹرے۔ ایشی ءَ ساری ہم ایشی چونیں ہم فلم اتکا من چارتا، منا دوست بیتا۔ بلے فلم برہماسترا کمو الگ لیول ءِ، الگ ٹائپ ءِ فلم ءِ۔ چونکہ لہتے ریویو من چارتگا کرٹکسانی اور اے فلم ءِ بابت ءَ من گپ اش کتگ اتاں تو گوشگ اش ات کہ اے فلم ءِ تہا باز، سک باز وی ایف ایکس یوز بیتا۔ تو بازے گوشگ ات کہ اے فلم سک فلاپ بیتا، بازے گوشگ ات کہ فلم ہٹ بوتا۔ تو اے دوئینان درمیان ءَ من وتی نظریہ ءَ پیش کناں کہ اے فلم من چون چارتا۔ بچا سنگتاں، اگاں شما اے فلم ءِ تہا اسٹوری پٹگ لوٹے، لاجک پٹگ لوٹے، گڑا اے گپ ءَ یک سائیڈا بکنے۔ اے فلم ءِ ہاترا اسٹوری میارے، لاجک میارے، وداؤٹ اشاں گپ بجنے۔ تو کل ملا کے یک لفظے گونا من بیان بکناں، فلم برہماسترا چون ہے، تو من گوشاں انٹرٹیننگ، انٹرٹیننگ، انٹرٹیننگ۔ انٹرٹیننگ، انٹرٹیننگ، انٹرٹیننگ۔ ما اے لفظ اے ہاترا گوشت کہ لہتے فلم دنیا ءِ تہا انچیں جوڑ بیت کہ آ ایوک انٹرٹین پرپز ءِ واسطہ بننت۔ گیشتر اے وڑیں تامر، اے وڑیں فلم ہالی ووڈ ءِ تہا جوڑ بیت، چو کہ آئرن مین، سپر مین، اسپائیڈر مین، پلانا مین، پلانا وغیرہ وغیرہ۔ تو اشانی اسٹوری ہچ وڑیں لاجک نیست، تو اسٹوری بیس اشانی سرا کار نہ بیت، جسٹ فار انٹرٹینمنٹ پرپز ءَ بننت۔ تو ہمے وڑا فلم برہماسترا ہے۔ ایشی تہا اسٹوری خاصیں نیست کہ ایشی قصہ ءِ سرا بیا ما گپ جنیں۔ اے قصہ کالپکن یک قصہ ءِ، انچو جوڑ کتگیں قصہ ءِ، ایشی ءَ گوں تئی حقیقت ءَ ہچ وڑیں وابستگی نے۔ مطلب ایش کہ برہماسترا یک گولیں سنگ ءِ، اے سئے ٹکرا بی، اے سئے ٹکر سئے مختلف مردمانی کرا بی، چو کہ یکے ناگا چیتنیا ءِ کرا بی، یکے شاہ رخ خان ءِ کرا بیت، او یکے رنویر کپور و عالیہ بٹ ءِ کرا۔ تو اشتا مرکزی کریکٹر ہمے کریکٹر پلے کنگا۔ اے فلم ءِ تہا ناگا چیتنیا بھی کیمیو کریکٹر ہے، کسانیں رولے واسطہ کئیت و پدا روت۔ ہمے وڑا شاہ رخ خان ایک سائنٹسٹ کریکٹر پلے کنگا ہے۔ فلم ءِ اسٹارٹنگ ءَ شاہ رخ خان ءَ گوں اسٹارٹ بیت۔ تو گائز، اشیں کہ ایشی تہا لاجک پٹگ کوشش مکنے، ایشی تہا اسٹوری پٹگ کوشش مکنے، بلے البتہ فلم انتہائی بہترین فلم ءِ من محسوس کتا، ایز اے انٹرٹیننگ پرپس واسطہ من گپ جنگا۔ چونکہ فلم ءِ تہا وی ایف ایکس انچو زیادہ یوز بیتا، باز مردم ایشی ءِ وی ایف ایکس سرا انکاری ہیں یا ایشی وی ایف ایکس سرا اعتراض کنگا یا وی ایف ایکس سرا نقص کشگا۔ بلے چونے ای فلم ءِ جند بنیادی طور پر ہمے وڑ ہے، تو لہذا اشتا نقص کشگ ضرورت نہ انت، پرچہ کہ بنتا ہمے پرپس واسطہ، بنتا ہمے واسطہ کہ ایشی تہا وی ایف ایکس کمال کنگا، ترا انٹرٹین کنگا۔ ایشی توکا دگہ خاصیں لاجک پٹگ کوشش نہ، ہمے واسطہ کستیں فلم من گوشاں سپر ہٹ فلم ہے، زبردست فلم ہے۔ سنگتاں، بالی ووڈ تہا وی ایف ایکس سرا کار مرچی باندا باز بوگا ہیں۔ چو کہ تو کے جی ایف ءَ بچارے یا باہوبلی 1 یا 2 ءَ بچارے یا ایشی ءَ ساری شاہ رخ خان ءِ فلم ریلیز بوتگ راون ءَ بچارے، مرچی باندا ہر یک فلم تہا کوشش ای بوگا ہیں کمو باز وی ایف ایکس بیت۔ بلے آئینی وی ایف ایکس باہوبلی بہ بی یا کہ کے جی ایف یا دومی سئیں فلم آئین تہا وی ایف ایکس انچو زیادہ نہ آتا۔ تو ای فلم برہماسترا ءِ تہا وی ایف ایکس سک باز زیادہ ہیں۔ ہرچ نیما بچارے آس ہیں، لائٹ ہیں، رژنائی ہیں۔ تو ای نقص نہ آ، ای خرابی نہ آ، ای فلم ءِ ڈیمانڈ فار انٹرٹین پرپز ءَ تو ایشی ءَ چارت کت بکنے۔ ہمے وڑ کہ ہالی ووڈ ءَ ہزاراں فلم مئے شمئے دیما ہیں، ما کہ آئیں چاریں، تو آئیں اسٹوری نیست ہیں۔ آ جسٹ فار ہمے واسطہ بنتے کہ مردم انٹرٹین بہ باں۔ تو اگر ای نیمگا بچارے گڑا فلم سپر ہٹ ہیں۔ تو دومی نیمگا گپ جنے فلم ءِ گانیانی، یقین بزانے منا ای فلم ءِ سانگ ءَ مطلب شیدائی کتا۔ پریتم ءِ میوزک داتگیں اور ارجیت سنگھ ءِ گوشتگیں سوت کیسریا تیرا عشق ہے، واہ، کمال، مطلب سانگ بہترین۔ اور ایکٹنگ ءِ سرا ما گپ، اگاں سنگتاں ما ایکٹنگ ءِ سرا گپ بجنیں، ایکٹنگ پرفارمنس سرا گپ بجنیں آرٹسٹانی، تو رنویر کپور ہمیشہ مطلب مدامی منی فیورٹ ہے۔ رنویر کپور یک بہترینیں، یک لاجوابیں آرٹسٹے، آئی ہمینچو کتگیں کار کہ من چارتا، من آئی چہ باز مطمئن آں۔ تو اسپیشلی فلم برہماسترا ءِ تہا وی ایف ایکس استعمال بوگا ایں، چو کہ ما زانیں وی ایف ایکس ایڈیٹنگ ءِ تہا مان کنگ بیت، ریالٹی ءَ اود وی ایف ایکس ہچ وڑے نیست۔ تو یک چیزے نیست تو آئی ءَ ہستی محسوس کنگ و آئی سرا پرفارم کنگ یک آرٹسٹے کمال ایں۔ مطلب کہ دستانی فلو دیگ، دستانی موومنٹ، چہرہ ایکسپریشن، ہچ چیز نیست، بلے ترا ظاہری دیگی کہ است۔ تو اے درائیں معاملاتانی تہا ایکٹنگ کنگ کمال ایں۔ تو رنویر کپور ءَ ہمے وڑے کستے کہ ایکٹنگ کتا، منا سک باز اسپیشلی دوست بیتا۔ شاہ رخ خان ءِ ہم ایکٹنگ باز بہترین ءَ، بلے شاہ رخ خان کسانی کیمیو کریکٹر اتکا، عالیہ بٹ زبردست۔ تو کل ملا کے فلم برہماسترا ءِ قصہ یک نیمے ءَ، چونکہ ایشی لفظ انچیں گرانیں گرانیں لفظ ایں، ہندی لفظ ایں کہ تئی سمجھا نہ آینت، بلے ایشی درائیں اسٹوری انچو کہ ہستے یا نیست، تھوڑا بہت کم و باز آ وتی نیما، اور دومی لو اینگل۔ اے فلم ءِ تہا عالیہ بٹ یا کستے رنویر کپور، بزاں شیوا ءِ اور عائشہ، اے دوئیں کریکٹر ءِ نام ءَ، ایشانی جو لو اینگل پیش دارگ بیتا، کمال مسٹری پیش دارگ بیتا، لاجواب پیش دارگ بیتا۔ تو کل ملا کے شی فلم ءِ چارگ ءَ ساری وتی لاجک ءَ سائیڈ ءَ ایر بکنے، ایز اے انٹرٹین پرپس ءَ بچار، انچو کہ ہالی ووڈ فلم ءَ چارے۔ من گوشاں فلم سوپر ایں، بہترین فلم ایں، یک برے، دو برے، سہ برے اے فلم چارگ ضرور کرزی۔ مطلب لمبائیں فلم ایں، بلے ترا بور نہ کن، مزہ دار نیما، رژنائی ایں، آس ایں، آپ ایں، وی ایف ایکس سکیں شوقیں وڑے یوز بیتا۔ تو کل ملا کے بہترین فلم ایں، کسے نہ چارتا، فلم برہماسترا ضرور بچارے۔ سلام۔